دوستان برادران السلام علیکم. ماستم آقا کاظم اور یوٹیوب چینل کو تمام شما را خوش آمدید بگم اور ایٹم موجود هستم در پول حاجی بستان علی اور ابتدای دفتر جواد آفاقی صاحب است اور مردم کے است تمام انتظاری مہمان خصوصی کیپٹن ڈاکٹر رقیہ ہاشمی صاحبہ کے استنا اینجی تمام چمدرایا اور بنا آمدنی هستند که فیتر کٹ کنه. ابتدای دفتر جواد آفاقی صاحب شونه اور یک چیز دیگه است که در پالوی جواد آفاقی که است شما نشو بدم اینجی دفتر عارف رضا است. اقنام آزاد امیدواره اور انتخابی نشان زگنا پیاله اور روی ازمو محمد مهدی هزاره از SDP پارتی هستند تعلق زگنا دفتر ازنا است. کل ما یک حاضر هستی، یک دوستی، یک برار هستی، یک قوم هستی اور یک اتفاق، یک بھائی چارہ اور اینی چیز میل محبت کے است باید من ازمو باید باشه. انتخابات است یک بھائی میده یک مبره دیگه اور کس کسا مسئله آنای خوتیار نکنه اور در خوبی کسا نه این مسئله را این مرحله را کسا پیش ببره دیگه که دزما باشین دوستای نالی ڈاکٹر رقیہ ہاشمی صاحبہ آمدنی است. جواد صاحب السلام علیکم. السلام علیکم. کیا حال خوب هستین؟ کاظم صاحب خوبی بخیر خیریت جانور مهمان خصوصی تابال نام دن جواد صاحب دیگه اینال بخیر اونا که سخانه رئیس دادن را اینال دمابین 5 میلیون که سمرسه ان شاء الله. چی پروگرام است؟ چی پروگرام دیگه دفتر که رسمی طور پر کسی امروز باقاعده افتتاحش است. دیگه عزیز مبارک دکتر رقیہ هاشمی صاحب مقدمی است افتتاح. صحیح دیگه ان شاء الله که این دوستام آماده دیگه برادر سپورترام آماده دیگه موینار که استیدی شکریش ادامنی. صحیح دیگه انتظار مهمان است که ان شاء الله مهمان باید. صحیح دیگه باقاعده مو پروگرام شروع تشکر سلام دیگه اینجی دوستا یک کانسلر امیدوار هستن اقنام که است شبیر حسین صاحب اقنام که است ششتن شبیر صاحب چی حال احوالین؟ خوبی آقا بخیر خیریت برار. ٹھیک ٹھاکین. چطور شما اینجی امروز معلوم میشین یار هیچ امروز آقا جان دیگه آفاقی صاحب دیگه مورم دعوت کرده دیگه اینجی برای افتتاحی دفتر دیگه. خب بسیار خوب. اینجی دوستا مشهور شخصیت من آزرا قوم کے است بسیار کلان سوشل ورکر اور سید رضا آقا هم اینجی موجود است اور همیشه اموتر کی پرسنالٹی زگنا است شخصیت زگنا است اموتر اینکای آقا جان خب واسکٹی سیاه پیرنتنبانی سفید کی کدی شخصیت زگنا خوب میچ منه. آقا جان السلام علیکم. وعلیکم السلام آقا جان خوش آمدید. آقا خوب هستین شما جورین بخیرین؟ جور باشی آقا. آقا جان شما اینجی چطور امروز که است در اینجی در پول حاجی بستان در دفتری چیزایی که است جواد آفاقی صاحب اینا آزاد امیدوار است ماکی است گفتش خود ما آزاد امیدوار بودم. خب میسی الیکشن ایسا گرفته یک اچانک دوره پیشی ازی جوانا کی اینجی ماشاءالله دو دفتر است و دفتر زوم رفتم اونجی. خب وی مبارکباد گفتم عارف رضا بایی را فهمیدی بعد جواد آفاقی بایی کوی کده ون مهمان خصوصی هم آماده دیگه بخیر نالی جواد بایی را دفتر شده افتتاح مونی دیگه فهمیدی آقا جان یا نه؟ صحیح مهربانی. آن جور باشین آقا صاحب. دوستان مهمان خصوصی که است ڈاکٹر رقیہ ہاشمی صاحبہ هم تشریف آوردن. خوش آمد سلامت آباد باش. السلام علیکم. دیگه ڈاکٹر صاحبہ تشریف آوردن که ابتدای دفتر جواد آفاقی کنن. مبارک ہزارہ صاحب ہم آمادن نزدیک سلام کردن ڈاکٹر رقیہ صاحب. 1985 سے جب اتنا تھا ہاشمی صاحب کے ساتھ نا 1985 میں وزیر بن تو میں اس کی بڑی وہ ہوں یہ میرا محسن ہے
मैं आज अपना हक अदा करने आई हूँ कि जो कर सके, ठीक है ना, हमेशा मेरे काम। और ये भी वैसे मेरे सियासी कारकुनों में से एक ये भी है कि भी बूढ़े हो गए मैं इतना साल Ahmet Kemrek bir tüm ek foto bir kadar ya. ما السلف يسقطه والسلف اهلیان حلقیقو اسپیشلی باجیکی برای از ما حیثیت شمادر و دیستا اینار ما استهدیل خو خوش آمده بودو اور ساتھ ساتھ حلقی احباب جوانا بزرگا و پدرا که دایم جی تشریف آوردن از ما بین گوناگون مسئولیت وقت بدر کده شمورم تمام شمورا شکریه شمورا دامو این سلسله الیکشن است در مابین جمهوریت هر امیدوار حق داره که در مابین الیکشن کیسا نامونیشن کو جمع کنه دیگه ما از تمام حلقه خو ریکویست می‌کنم هر چقدر جوانا که مد مقابل اسم است تمام شی انتهایی قابل فقر و برادر با اعتماد گستری اسم است صرف و صرف از مابین امزیوان اسقاط کو بلکه از مابین پورا هزار نشین علاقه ما از تمام وطرا امیر ریکویست می‌کنم که ووت هر کس میدین لیکن کوشش یہ کنیم که میریت را نظر انداز نکنیم در بنیاد میریت که است هر کس که برادر حق شجوع بشه ووت باید که است شما مولی بدیم یک جهان تشکر سرفراز و سربلند باشید. السلام. گفتگو باشا کافی افتتاح ابھی ہو گیا افتتاح والاسلام افتتاح ہو رہا ہے یار افتتاح ہو رہا ہے تصویریں بنا رہا ہوں جواد آفاقی افتتاح شد دست مبارک ڈاکٹر کیپٹن رقیہ صاحبہ جواد آفاقی انجم 2 اور تمام انجی موزین برادران بزرگان دیده پتکچه همه ششتر ماینار تمام شکریہ شرح امید بینائیں کہ تشکر بودا اور انشاءاللہ تعالی انتخابی مهم میره آفاقی را انشاءاللہ تعالی بھرپور انداز اور ایماندارہ انداز میں پیش آفاقی اگر میں کوشش کروں ایک سوشل ورکر از گراس روٹ ہمیں کہ آج کل انتخابات رو کچھ نہ یہ بنیادی اصول چی اسپیشلی آفاقی اس کا یہ ازمار تقریباً تمام زندگی تک انتہائی دے دو خالفت شم دے دو خوشی شم دے دو مگر خود کار بچہ سا اور کار اور بچار نیک ہمدرد سا اور درد قوم مفاہمہ درد گلی والا مفاہمہ ایون کی ہمیشہ پیش ازمام دار بس کا شدہ مکار زیر کرو بہرحال یہ بلدیاتی الیکشن ایک بسیار خود پروسیس ہے تمام دنیا کا شموسیت کریں کہ تمام دنیا کے ساتھ بلدیاتی الیکشن گراس روٹ لیول ہے اگر حکومتہ کا اسلام آباد ہو رہا ہے یا قومی اسمبلی سیٹ ہو رہا بلدیاتی الیکشن ہو رہا بلدیاتی الیکشن میں مضبوط قدر اس امیدوارہ ہے حکومت ہے اگر دیار شمو باشا وقت مشرف دور میں ایک ایم پی شکلوں وہ وقت کی زندگاہ کی بلدیاتی الیکشن کا مضبوط کر اگر امو تابع نمودت نہ ایم پی نہ تئی ممدت نہ ایم ایل اے حسین ممدت تمام کارائی بلدیاتی الیکشن کے ساتھ کوسر لیول کارائی ازنا زمداری ازنا استا اور میں انشاء دباغو منم ما ششتوم ما نوجوان را ما مدد شمو تدخیصر شمو تفاقت شمو این ما کجا پیش بوتا میکنم انشاءاللہ تعالی وہ آج کل دور ہمارا کہ حکومت ہم پالیسی جیسا کہ نوجوان آ رہا ہے ہم نے اس وقت بزرگار ہوا کہ بیٹا آرام کری یہ حقیقت ہے بھائی رمی تر باشا موقع بھی نوجوان آ رہا
وہ نوجوان 9 دفعہ پھر خاندانی ریاست ختم کریں عالم حکم شنا خاندانی ریاست ختم شنا کہ ذاتی شخصیت آکس قابل اولاد میدان میں افاقی اور ذاتی شخصیت شما کو قوم شما کچھ اس ہمارے عبادت کیا کرنا ماں بچے جو کرنانے کے دوستی کے ساتھ انشاءاللہ تعالیٰ ہر چیز آپ سے بہتر شناموں پر سے بہتر بچے ماں حاضر رسو کیونکہ ماں مبارک ہزارہ میں کارکن مسئلہ ہر چی باشا خلاف ماں خوب تک اس نکم ہے لیکن ماں خوش ترم شرح افیکشن رہنمائی بنا آپ ارزاد مسلمان جس میں خوش ترم اور یہ تمہارے شخص ہے ہوں کارکنہ سے کس ذاتی تکلیف ملا مسئلہ کس احساس کمپی نشنا بلکہ خوبی بہترین در گزر شنا ہمیں ایسا تمام شکریہ کامنا اور انشاءاللہ کئی پس دیگا سنم سائے مسئلہ ہمیں امیدوار استا ہے ایچ ڈی پی میں تمام وہ دوستہ آستی لیکن وقتی ہم نمدہ کی سروائیور فور دا فٹسٹ ہر کس کی میدان بعد ہماری بہت تک کامیابی بنظیر جنگ جھگڑا ناراضی والا کام نہیں ہر کس شیر میدان کیا پوچھنا سب خود ہوگا سب یہ پیو کو سپورٹ کریں یا پیو کو مدد کریں یا پیو کو خندہ پیشانی کمزوریاں نارم معاف کریں کمزور اس کو خرم کو بخشیں ساتھ ساتھ میرے بات ساتھ بسیار تشکر اس بازی کے